روہڑی ءَ 9 محرم الحرام ءِ موہ ءَ لگ بھگ 500 سالہ تاریخی ضریح اقدس کربلا ءِ معلی ءِ ماتمی جلوس امام بارگاہ شاہ کربلا عراق ءَ چہ برآمد بوتگ، آئی ءَ چہ ہزاراں عزاداراں شرکت کتگ۔ اے موہ ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ہم روہڑی رستگ، آئی ءَ تعزیہ جلوس ءِ سیکورٹی صورتحال ءِ جائزہ زرتگ۔ بنجاہی وزیر داخلہ ءِ ہمراہ سید ناصر حسین شاہ ہم موجود بوتگ۔ روہڑی ءَ 9 محرم الحرام ءِ موہ ءَ لگ بھگ 500 سالہ تاریخی ضریح اقدس کربلا ءِ معلی ءِ ماتمی جلوس امام بارگاہ شاہ کربلا عراق ءَ چہ برآمد بوتگ، آئی ءَ چہ ہزاراں عزاداراں شرکت کتگ۔ اے موہ ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ہم روہڑی رستگ، آئی ءَ تعزیہ جلوس ءِ سیکورٹی صورتحال ءِ جائزہ زرتگ۔ بنجاہی وزیر داخلہ ءِ ہمراہ سید ناصر حسین شاہ ہم موجود بوتگ۔ جی بشیر بلوچ، تفصیلات سے آگاہ کیجیے۔ جی بالکل، شہدائے کربلا شہیدان خراج عقیدت پیش کنگ خاطرا روڑی ءَ 500 سالہ قدیمی تعزیہ جلوس کہ استے ہما شف ءَ 4 بجہ ءِ قریب کہ استے شمع گل بیغائی پھرا ہما امام بارگاہ شاہ عراقا چہ برآمد بیثو ہما وثی روایتی دگ روڑی شہر ءِ تنگ ایں تاریخی گھٹیاں بیانا وثی منزل ءِ مقام طرف کہ استے ہما رواں دوائیں۔ تاریخی جلوساں ملکا چہ کہ استیں ہزاراں تعداداں کہ استیں ہما عقیدت مند زائرین کہ استیں ہما شریک ہما روڑی شہرا کہ استیں پچ سو شدیاں۔ روڑی شہرا ہم کہ سیکورٹی ہورا کھنو تے ہما دئی جلوسیں گزرگائیں ہمیں سیکورٹی انتظامات انتہائی فول پروف کھنگ بیسگاں۔ سیکورٹی انتظامات جائزہ گرگ خاطرا کہ استیں وفاقی وزیر داخلہ محسن نقوی دی روڑی شہرا پچسی۔ ہما دئی کہ استیں ہما جلوساں کہ استیں ہمیں مزنیں جلوس ہمائی تا ہزاراں تعداد ہم کہ استیں ہما عقیدت مندیں کہ استیں ہما زائرین ہما کہ استیں زنجیر زنی سینہ کوبیا کھنانا ہما دئی کہ استیں گزرگاہیں ہمائی ہما دا سی سی ٹی وی کیمرہ گو اوار اواریا کہ استیں ڈرون کیمرہ دے استیں ہما جلوسے کہ استیں نگرانی کھنگ بیغیں۔ جی۔ بہت بہت شکریہ۔